دل ۾ ڪيئي آسون اميدون رلي ويون ۽ هزارين خواب رلي ويا. اڄوڪي هن آواز سفر جو قلمڪار نامعلوم ماڳ کان لکي موڪلي هڪ بهترين تحرير. درد اميدون هزارين رکي رکي هن دنيا ۾ جيئڻ وارو مان مسافر ماڻهو اڄ به اها آس رکي جيئان ٿو ته ڪڏهن نه ڪڏهن منهنجو محبوب مهمان ضرور ٿيندو. دل ۾ ڪيئي خواب هئا، دل ۾ ڪيئي اميدون هون، جيڪي اڄ تائين به پوريون نه ٿيون. اجمل ڀاء، هڪ ڏينهن جڏهن مون فيس بڪ I D تي تنهنجو آواز ٻڌو هو ته ڇو نه منهنجو ڪو تحرير لکجي ۽ ڇو نه پنهنجي دل جا درد هلڪا ڪجن. سچ پڇين اجمل ڀاء، هي دنيا جا ماڻهو اڄ به مون کي جيئڻ نه ٿا ڏين. اڄ به ڳوٺ جا ماڻهو چريو چريو چئي پڪارين ٿا. پر ڇا ڪجي هن دنيا جا وات بند ڪير ڪندو حجمن ڀاء؟ بس هاڻ ائين ڪنڌ هيٺ ڪري انهي ڳوٺ جي گهٽين کان گذر ٿئي ٿو ۽ وري به انهي محبوب کي ميارون ڏيان ٿو هنن سٽن جيان ته ڪارڻ ڪيا مون اڇا سر سوين، کنيو لٺ ڌٻن پاڻهي پاندا پيش مون. اڄ به اهي آسون اميدون انهي محبوب ۾ رکان ٿو ته ڪڏهن نه ڪڏهن منهنجو محبوب مهمان ضرور ٿيندو. پر هي دنيا اڄ به مون کي چريو سڏي ٿي. هنن کي شايد خبر ئي ناهي ته عشق ڇا ٿيندو آ. عشق ڇا ٿيندو آ، عشق ڪهڙي شيء آ، جڏهن لڳي ته ڪل پوي. بس هاڻي حاجين ڀاء، هن اونداهين جي روراڪن راتين ۾ آئون مسافر ائين ڀٽڪندو ڀٽڪندو رهندو آهيان. رات جي هن پوئين پهرن ۾. ايڏا ته درد مون کي اچي وڪوڙين ٿا، جو اهي محبوب جون ڪيل ڪچهريون، اهي ملاقاتون آخر وسرن ته ڪيئن وسرن؟ جڏهن سچ پڇين سياري جي سرد راتين ۾ اهي محبوب جڏهن جدا ٿيندا آهن ته اندر اڌ ٿي پئي ٿو ۽ حسرتون لٽجن ٿيون. بس هاڻي ڪجي ته ڇا ڪجي وقت تمام گهڻو پري نڪري چڪو آ. خبر ناهي ته اهو منهنجو محبوب الائي ته ڪٿي رهي ٿو. مون کي ته هن دردن جي آس ۽ آڙاهه ۾ اڇلي ائين ته ويڳاڻو ڪري هليو ويو آ. سچ پڇ ارجن ڀاء، هاڻ ته جدايون، هاڻ ته مون کي جيئڻ به نٿيون ڏين. سچ پڇ ارجن ڀاء، جڏهن هي توڏي قلم لکي رهيو آهيان ته پني جا ٻه پاسا آلا ٿي چڪا آهن. هاڻ ته لکندي لکندي هاڻ ته منهنجون اهي دردناڪ آڱريون هاڻ اهي به ڪم نٿيون ڪن. هاڻ ته آخري ساهه جي سڳي تائين انهي محبوب کي سارينداسين. بس هاڻ ماضيء کي هزارين ميارون ڏيان ٿو هنن سٽن جيان ته اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين، آديسي اٿي ويا مڙيون منهن مارين، جيڪي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. حاجمد ڀاء اهي محبوب اهي ساڳيا اهي وڻ ٽڻ اڄ به آهن پر اهو محبوب ناهي. اهي هر جڳهيون هاڻ اداس ۽ ويران لڳن ٿيون. بس هاڻ ڇا ڪجي صبح شام ان جڳهين تي وڃان ٿو پنهنجي دردن کي هلڪو ڪرڻ جي لاء. اڄ به اتر جون هوائون لڳن ٿيون. ٿڌيون ٿڌيون لڳن ٿيون. اڄ به اهو مون کي پنهنجو محبوب ياد اچي ٿو. مون کي پنهنجو ماضي ياد اچي ٿو. آئون اهو ئي ساڳيو گمنام ساٿي رهجي ويل انهي ويران پٽن تي. وري حاجمن ڀاء زندگيء ساٿ ڏنو ته قلم جي ڪرائي پڪڙي وري ڪو اوهان ڏي ڪو نئون سنيهو لکبو، تيستائين شل ساٿ سلامت رهي.